ቁጠባውን ማሕበራውን ዕብየት ንምርግጋጽ ብልዑል ተሳታፍነት ህዝቢ ዝሰላሰሉ ሰፋሕቲ ልምዓታዊ መደባት ብዝሓየለ ውዳበ ክቕጽሉ ምዃኖም ኣመሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ገሊጾም። ኣምባሳደር መሐመድ ስዒድ ምስ ወከልቲ ህዝቢ ምምሕዳራት ከባቢ ዋድየን ስልሖ ዔላን ኣብ ዝገበሮ ርክብ ኣመሓደርትን ኣነባበርትን ዓድታት ኣብ ዝካየድ ዘሎ ጻዕሪ መሪሕ ተራ ክጻወቱ ኣዘኻኺሮም። ኣብቲ ከባቢ ተዋዲዶም ዘለው ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ብሓፈሻ ትምህርትን ጥዕናን ድማ ብፍላይ ንምስባሕ ዝካየድ ጻዕሪ ሕብረተሰብ ብዘርእዮ ተጠቃምነትን ምዕቃብን ስለ ዝወሓስ ኣብ ምምሃርን ምክታልን ደቆም ብዝለዓለ ክነጥፉ ብደረጃ ዓዲ ዝካየድ ጥዕናዊ ንጥፈታት ክሰፍሕ ከምኡውን ጎዳእቲ ልምድታት ክውገድ ፀዊዖም። ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታያ ብመወዳእታ ህዝቢ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ምጽጋን መገብቲ ጽርግያታትን ዝገብሮ ዘሎ ልዑል ኣስተዋጽኦ ብዝለዓለ ክደፍኣሉ ብምልባው ኣብቲ ከባቢ ዝካየድ ንጥፈታት ምልማዕ ጀራዲን ንምድንፋዕ ክስርሓሉ ምዃኑ ሓቢሮም። ተሳተፍቲ ብወገኖም ዝተወጠኑ መደባት ንረብሕኦም ምዃኖም ብምግንዛብ ንምዕዋቶም ብትግሃት ከም ዝሰርሑ ኣረጋጊጾም። ኣብ ንኡዘባ ሓበሮ ብዝተኻየደ ጎስጓስን ኣስተምህሮታትን ኣፍልጦ ህዝቢ ኣብ ጠንቅን ሳዕቤናትን ዝተፈላለዩ ሕማማት ብምዕባዩ ኣብ ምግታኣቶም ሕማማት ልዑል ውፅኢት ምዝገብ ከም ዘሎ ተገሊጹ። ወኪል ማእከል ጥዕና ዓረይታይ ተሓጋጋዚ ነርስ መሐመድ ዓሊ ነሪና ብዝሃቡ ሓበሬታ ኣብቲ ንኡዘባ ዘለዋ ትካላት ጥዕና ኣብ ምርግጋጽ ድሕነት ኣዴታትን ህፃናትን ሓፈሻዊ ክንክን ጥዕና ውጥን ስድራቤት ምዕዳል ተወሳኺ መኣዛዊ ምግቢ ምክታልን ምቁፃርን ሕማም ዓሶ ምትግባር መደባት ክታበትን ካልእ ጥዕናዊ ኣገልግሎታትን ከም ዘሰላሰለ ኣነፂሮም። ተገልገልቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ነዊሕ ከተጓዓዙ ዝረኽብዎ ዘለዉ ዝምስገን ጥዕናዊ ኣገልግሎት ውሑስ ህይወት ክመርሑ ኣብቂዖም ከም ዘሎ ሓቢሮም። ኣብ ንኡዘባ ሓበሮ 4 ትካላት ጥዕና ኣለዋ። ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ መምህራን ትካላት ቅድመ ትምህርትን መባእታ ኣብያተ ትምህርትን ኣብ ምክትታልን ምክልኻልን ሕማማት እዝኒ ዓይኒ ስንን ቆርበትን ዘተኮረ ጥዕናዊ ኣስተምህሮ ወዲቦም። ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሓላፊ ኣሃዱ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር መሐመድ ኣሕመድ ኣብ ዝሃቡ ሓበሬታ ኣብያተ ትምህርቲ ጎኒ ጎኒ ዝህብኦ ኣካዳሚያዊ ትምህርቲ ንኣካላውን ኣእምሮኣውን ብቕዓት ተመሃሮውን ዓብ ቆላሕታ ክህብኦ ብምዝኽኻር ነዚ ምትግባር ዝሕግዝ ናውቲ ንኹለን ኣብያተ ትምህርቲ ከም እተዓደለ ኣረድዮም። ወኪል ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ናይቲ ዞባ መምህር ዑትባን መሐመድ ሰዓድ ኣብ ወገኑ እቲ ስልጠና ኣካል ናይቲ ኩሉ መዳያዊ ብቕዓት መምህራን ንምዕባይ በብእዋኑ ዝውደብ ስልጠናታት ምዃኑ ብምጥቃስ ምክትታል ዕብየት ተምሃሮ ዝህልዎ ተራህ ብቐሊል ዝረአ ከም ዘይኮነ ገሊጾም። እዚ ከምዚ ኢሉ ከሎ ተምሃሮ ገበን ንምክልኻል ኣብ ዝካየድ ስራሕ ሱታፍ እዮም ክዕዝዙ ኣዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ዓሰብ ካፕተን ሃብቱ ወልደኣብ ምስ ተምሃሮ ካልኣይ ደረጃ ኣብ ዝገበሮ ርክብ ፀዊዖም። ስፖርታውን ባህላውን ቅነ ተምሃሮ ኣብያተ ትምህርቲ ንኡዘባ ሰንዓፈ ኣብያተ ትምህርቲ መሰረት ኩሉ ምዕባለ ብዝብል ቴማ ኣብ ከተማ ሰንዓፈ ተቃኒዑ። ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ኣብቲ ንኡዘባ መምህር በየነ ተስፋይ ኣብ ዘስምዖ ቃል ቅነ ተምሃሮ ጥምረትን ሃገራውነትን ዝኹስኩሰሉ ትምህርታውን ቕሓት ዝዓብየሉን መሃዝነት ተባልሓትነትን ተምሃሮ ዝድንፈዓሉ ምዃኑ ብምጥቃስ ባህላዊ ወረዳ ምምካት ዓብ ኣገዳስነት ከም ዘለዎ ገሊጹ። ዕላማት መደብ ብስፖርትን ባህልን ዝተሃንጸ መንእሰይ ንምውናን ብምዃኑ ዝጠቐስ ሓላፊ ስፖርትን ባህልን ጥዕና መምህር ሙሴ ግርማጽን ድማ ሕብረተሰብን ኣካላት መንግስትን ንምሕያሉ ኣበርክቶኦም ክዕዝዙ ተላብዮም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኮሚቴ ኮምሰረቱ ስፖርት ባህልን ስነ ጥበብን ከተማ ከረን ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ንዘሰላሰሉ ንጥፈታት ዝግምግም ኣኼባ ብ15 መጋቢት ኣካይዱ። ኣብ መንበር ኮሚቴ ኣቶ ፍሳይ ተወልዳ ብዘስምዖ ቃል ኣገዳስነት ከም ኣብ ምዕባለ ስፖርትን ባህልን ወሳኒ ምዃኑ ጠቒሱ ነዚ ንምዕዋት ውህደት ኩለን ኣካላት ክሕይል ፀዊዑ። ኣመሓዳሪ ከተማ ከረን ኣቶ ዘርእዝ ግዳዊት ብወገኑ ስፖርት ምስሊ ኣብ ምኹላዕ ዘለዎ ተራ ስፖርተኛታትና ኣብ ሃገራዊ መድረኽ ዘንጸባርቕዎ ብቕዓት ዝምስክሮ ምዃኑ ጠቒሱ መንእሰያት ንዝተገንዘቦም ብቕዓቶም ብዝግባእ ክምዝምዙ ሕብረተሰብ ድማ ግቡእ ምድግጋፍ ክግበረሎም ተላብዮም። ተሳተፍቲ ብግዳው ኣመሓደርቲ ከባቢ ነቲ ንጥፈታት ኮማዊ ሰረት ንምትሓዙ ተመርፁ ኣካላትን ልዑል ኣተኩሮ ሂቦም ክነጥፍሉን መንእሰያት ጥጡሕ ባይታ ንምፍጣር ኣበርቲዖም ክሰርሕሉን ኣዘኻኺሮም።
بستكا دم زيت تكا هيوة المدحانة بالنؤس الزباطات باطعن جندعان بستخاير قصقواسات لعلي 400 تمهارون سراحتنياتاتن بولنتوم دم لقيسام محبر ولنتاويان لقمت ستي دم زوبا سميناو قحيب عري نيري نبزها بحبريتا ولنتاوي لقس دم نمسسان ككايت سنة عري التوابع وطئتي ركوبة كم زلو بمتكاس زيقاتات ربحو تغنزيبهم كم بهالي كسرت اوت اوعهم عينة دم كامفلات قلطف حاجز كتركب حجازي الزبلاء اتمحبر نقحت حبرة سباب ولنتاوي لقس دم نمبراخ مقربا غزي ابا فعابتن نعفان تمساسال غسغوساتن مدبات لقس دمن ككايد مخانا نصيروم محبر ولنتاويان لقست دم زوبا سميناو قحي بحري اب 2015 تانيو تمسريتهم سلام زي خبركم تعزبتن لما قدام 18 مغابي ترالو علتاو زينا سبورت انه هنا نقل زين كيلا دالي ولهم تبع مدرخ زور كاميرون لما قدام كاب مبنيه بلنا مبال مايو 119 كيلومتر شفينو ابزو عللو ايرترا بال كلب بايكيد ميرون تشمن 27 درجه حزون وددرو بمزاز مابسحوام ابزي تقدمتي اب ساعات 39.361 كيلومتر ان تحمبو زكايد وغعزوم جرمناوي ليغلي ماتياس نوددرو ب3 ساعات 1 دقيقه 24 كاليتن قدماي كوينو نزي نايلومي مدرخ تعويت لهم ايرتراو ميرون تشمه دما كابعوت نايز مدرخ بحد دقيقه 43 كاليت تراي دحرو 27 درجه حزلهم بحفشاو غزي ميرون تشمه كابراب عينا بحمشاي كورد كله بنطبي دما 98 نطبي اوهللو ناي كاراي درجه بوتاو حسلهم امنا عقب ميرون تشمه فيدوش نطبي اوهللو بشبعه ترتالو بقلب درجه دما جرمناويت كلب بايكيد تمرحلام زور كاميرون صباح كاب اوبلوانا بيا اوندي 151.7 كيلومتر بزبصح وددر كزازميوم كوميشن سبورت زوا ماكل ان 86 قدام سبورتنياتات بسرحهم كحجزهم زخل سلطنه محدر سبورت هيبوم ابتنا 5 معلتات بادراش محدر زوا ماكل بكيلا محدرات تخصص اسقدهم حفشاوي سرحات محدران كالن زتقاللم سلطنتي تستوهبهم سلطنه ازي طقمنا قداسن مخانون كم زعين السلطنه محدر سبورت اقداسي مخانو دحر مقلاص اسي سلطنه قصالنت كل ودما تلابيهم امزازمتنا سلطنه معلتي محداري زوا ماكل ميجر جنرال رمضان عثمان اولياء يبزسمعوا قالن كم سلطنه بتني 5 معلتات تمرت تراي كم زي حصر دحر مقلاص سبورتنيات من اسيات اب زدمع العوده سبورت بتستوهبهم سلطنه تحجزهم ابركتهم كعزو تلابيهم اب موداتا سلطنت ورقه مسكر كابيلا محدار زوا ماكل ميجر جنرال رمضان عثمان اولياء تقبلهم صباح سنبت 19 مغابيت قطمات قعسو اغر سوبر ديفيجن يزوا ماكل قتلي غزاباندا مسغن كونستراكشن اسمرا بيرادما مس ادريس كغطماين ابدي شابعي سمون حيزلو قطمات قعسو اغر سوبر ديفيجن يزوا ماكل غزاباندا زحلف عامت مسغن كونستراكشن كلتا غزي افسرا خبتلو اغطامي اب قداماي زور كلتا بارو تصعوت كلام اب كالاي زور غن حد بارو تسعيرا نيرام يخون بر غزاباندا رابعي درجه حيزا نتز شامبيونا كمزازو متو يذكر غزاباندا بزنايلو عامل شامبيونا بزكايلو قطمات ثلاث عوت كلتا معرك كمون حنت سعرت بمزغاب 10 حللتن شدوش صبلتا شوتنا وهليل الله سجن دما سعرت كي كنسه ثلاثه غزي تعويتا ثلاثه غزي معرت فلالم 10 تخلتنت بمهلال دحر دندن اب كالاي درجات تركب قصيلو ساعه 4 عبيات كروز غبرلو غطما بمنغو عبيت غانتات اسمرا بيران ادريسن كايديم اذن كل تكلبات زحلف عامات افترخبالو اب قداماي زوري اسمرا بيرا حد بالو تعوتن كلاب كالاي زوري رمم بزي شتو بارو تفلالين منبارن يذكر اسمرا بيرا ابزنايلو معمل شامبيونا ثلاثه غزي تعوتن كلاك لته غزي دما معرت فلالم حنسب تسعيرا بحفش 10 حللت بيا وهل لي انا بزقتم كتاتم بتمحاسال مقاطم تادريس بوغن ابزكارت قطما ثلاثه غزي تعوتا كلته غزي معرخ تفلالن كلا حنسب دما تسعيرا 10 حللت بما كيبالام